او خدایستا چې زه د شرافت په پوله باندې تیر شوی آشنا ته خو داسې خبرې کې لکه چې موږ درې واړه مودیان یو ګوره موږ درې واړه یاران یو ظالمان یو اوجرتیان یو حکومت په غلطه لار روان یو خلک په موټرو کې ګرځي او موږ دومره دولت به ګټو ګاډي به اخلو بنگلے باخلو چه دا دون بالو تا پسند نگر کمل پنا جے سبے گا جوڑکم یار زمون د کلی یو غریب سړی لور ده ما ورته ته زما ډیره خوښه تا زه خپل ناوې جوړو ته وګوره یار په مخې سپېړه راکا ها نو دا خبره ده ته خپه کېږه ما د دې بې عزتۍ بدل به دله داسې والم چې سرتور سر بېدله او میدان ګټه کم په میدان هغه څنګه هغه داسې وګوره دې خواږه شرافت پا پولم نیم تلے
داد شریفی مال خانه دا زمانم شریفی ده او خودش تک دا شرافت پا پولم تلی ما دا بدل تگڑیگی संस्था यह बदकिस्मत है شرافت پپول تلیم سب Thank you.
په خیال تماشه نه سره یو شوق دی نجیب دا دمو مې خوښه ده اوسه تیم په خوښه ده دا غیر خونین خبر چی خمانه بیخی ضروره ده کمک رو خبره ده دمو دمه بی دمو سو پشکان که گی نه چی ستاسو دل تسل رازی اوش ده ستاسو نو زمانو دل برخان ده دیر دولت تیره سرا ز سر دلتا زلو خوشا دول رازم مینی مینی نکو خوزه وارم چیر دیر دمی پاک پوکی ده گمروبانو پسه پانزی باچو زوانا چکنی شپی ده گمروبانو پشنگار بلدشی کنه باره که پانزی نه ساری گی اتا ندیو دیلی چیار پیون پخبت پیون کی لگی बनारस की दाना केवल मिल गई شکم باشه باشه
کب گڑیگی زندہ گڑیگا سنگ بن گڑیگی ستا خوبا خم گڑیگی زندہ گڑیگا ستا منہ چھوڑیگا دل تو چارہ یو چیرے راشی دل تو کوئی دل جوڑیگا خوچ زمان چکی را دراشی کنا نو بیا ورطا سے گڑشا آوئی خوا تب گڑیگی زندہ گڑیگا بسا بسا سنگ بن گڑیگا سنگ بن گڑیگی बजने बने जा रहे शरीफ मां पर जोर गड़े और सड़ा मना जोड़ेगा शरीफ एडे खसड़े दे ستاسو د مکرجن خود د پاره شریف ډیر خپویږي څه سوچ کې ما به دې زینو باسي نه مسکان تم ماته ډیره زیاته ګران زه خو په خپل تعلیم ډیر سخت خلاف یم بیا ما ستا عزت پورا کو تعلیم خان لالا یو رڼا ده آ واه واه رڼا واه رڼا ته نه نن سبا تعلیمونه خو د خزو د پاره تیاره ده تیاره بې عزتی ده ګوره مسکان زده تو سوال کو چه سمادی زد خیال وسا دی لالا زم ستاوینه اوستادی زد پا پورا پورا خیال سامی لالا سر خبر ہو سوچ میں کولو کرم یا چھو اس زما خور مسکان اغلا شرد زخو ایم چھ سم رمزر کے دیشی چھ داخی وادوش و دیکی دا سوچ سے خبر ادا چھ سم رمزر کے دیشی وادیو کا سوچ پہ کی ضروری دے کرم یا کتا تم چرتا خوگن دکی رشتہ ملاو شوار بیا ما خبر کر دیر خلاشنا سمام دے خوش ہو کما
مجبوره. پس مجبوری داشته کسی تو خوب بدرکم چیزه او دامن خزه ما نمی مرشتم او نمی بلا دا خوما تا زمان مورو پر رایا دکرانمی چسترگی دارو نمی دا مور بینه لیده دارو نمی بلا زمان ستا کسا خوب یه بدا اسی او یو خبره میرد دکور سه خبره تما سرمینه که کدا تپوس زتا سنو کم تا خو زمان جون لی زمان سکون زمان کراد ترشتی اوی سپا खूली बनतो तनिज दिशा वेयम कला ना पता ची मैंशा वेयम सानिधि निष्ठ जोड़ शिवी औ पाहुनरी जिनै तो लुर्द जादू करी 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 सरगी लालू ना जमा शुंडी गुलू ना जमा सरगी लालू ना जमा शुंडी गुलू ना जमा पता मिकले दे सरस को खेस्ता हलका हलका तजमा दिल बरी खेस्ता हलका हलका तजमा दिल बरी पता में सरोजान कुर्बान दे स्ता मोहब्बत तमी सलाम दे सरोजान कुर्बान दे स्ता मोहब्बत तमी सलाम दे पता मैं यमा दस्तरगु औ में नजर ए जिनै तो लुर्द जादू करे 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 स्ताफ मीना मोहब्बत बांध शेदायम यार स्ताय मज स्ताय मज स्तायम पेगल तो मारा गले दे जाना जल में तो तारा गले दे जाना चिमुंगाड़ा ये वदासी मिन उपड़ू आओ चे बदला वेद दे डोली दुनिया ना चिपल जदे जमा जमा क्रोलो सनमा चिपल जदे सनमा स्टाडी रमनना जी नहीं स्टाडी रमनना स्टाडी रमनना जी नहीं स्टाडी रमनना औ जदी औड़ लो जा
ما گرانی وای وای او زړه می چی چی تا جدای پما گرانی وای وای زخو تا سر یاری کرم بلی زدی بازاری کرم زما زو باندی ارمانی وای وای او خوال راشل بنیشم پما گرانی وای وای زما پمینا باندی ما کواش کنا یارم رم قسم دی تا پسی زمراما زما پمینا باندی ما کواش کنا یارم رم قسم دی تا پسی زمرا یارم رم قسم دی تا پسی زمراما زما خوخا پرختای جنی تڑکا دا وفائی زلکی زما دا غصودا دا لالی ادا اس میں زڑگی تا کزشی بھی او برابری جنائی تلور دا جادو کری جنائی تلور دا جادو کری جنائی تلور دا جادو کری راولی لار مطالبه را نوکا نوراوالا کنا پلار دی نو سوکم پلاکره که رو باسما آخو لگه رکتا پا سودی عرب که تریلر چلی منو دا بیازستان خبا بیبان بیگا لو دا تلیفون کن چی ابتا که دنن دنن ازان نورا سی تیزا موش دا و دوشی در سر رضا دا نو مسئله دا چه دا مره؟ مسئله دا دا چه دا غی و رو ده مره ما چه سر چلی وی ده کنه دیر تریخ دیر خب یاد یادو بینم خب یاد آخرا تو شد دیخه سر شد وی بلر دیده والا بیا والا لیل خورد آن خیلی دست شد دی دی باگل آقاک دی پیمان آو کنا زنده با شریفه ما می والا جوان دیو سی دا کار دی پما لاران دی زمانم شریفه دی او خودشتا چه زده شرافت پا پولم نیم تیر شوی او شکم نشتا خودی ریگیار کنی او یو خبر بلا اما شرفی ندی اما خود دیر گرم بسر او در سلخان
पचपन की और डूबी से देर ज्यादा खुशहाल है और सोन खुश नसीब है चिस्ता वन के जमा रजवन मरगिर मिला वर्ष खुश नसीब हम बजें चिमा तक पहले मिले बेईमान शिरबानो ज यूसुफ खानियम नाम खर देश हो या छवे प जहाने ज शिरबानो ज यूसुफ खानियम मशहूर चे पजहानियो दा टोल द मिने बरकत दे हे दा मशहूर चे पजहानियो दा टोल द मिने बरकत दे दच ध्वजडू ना द योसानियो दा टोल द मिने बरकत दे तमे खान खेलाए जस्ता द कली खानियम तशिरबानो ज यूसुफ खानियम शिरबानो रान बदल बांधे जलगे वाड़ी सज दे रान बदल बांधे जलगे वाड़ी सज दे सौदा कबूमर सरा हल खेस दे यमा खुशाला ताच दजानकम ताची जानानकम यमा खुशाला ताच दजानकम ताची जानानकम जटूलस्ताय माचित पमा कुर्बानी जटूलस्ताय माचित
تشیر بانو ز یوسف خانیم تا
او خودش تا چیز شرافت با پرم نیم تیر شوی تم ادل تا کڑیگی تم ادل تا کڑیگی
چاہے ہوستی لالا اندھی ڈیر پہ رہے تو یوں انسان دی اما زلن نرا ہوستا اما شریف پہ بار میں تار سائن کرو گا اس پسد علی شرط تھا سکار کون چنہ برانا علی جو اندھے پاتی کی گی تاسو بزا جوندی پریدم نا ظالمانو تاسو خو زما عزت د خارو سره خارې کوم زما عزت په ډک محفل کې لیلام کو ولې او خو زما خور وا زما خور تاسو دومره بد ماسره وکړه امداد تاسو وس کې دو بلے بلے گورا دلاور خانا قسم پا خودے کی ماں تدا پتا ہوا چی داستا خور دا کہ ماں تا پتا ہوئے کہنا چی داستا خور دا نو ماں با پائی عزت کے ستا کور تا درستو لیوا خویو غلطی ستام دا دلاور خانا چی تا دا خپلی خور وادا دتا سے کمسل سڑی تا رکولو زما یار ٹھیک ہوئی خرابا مغلے کارو کا تو سوکچی پردے خویندی لڑا گڑائی انہوں نے آگئی خودا حلوی گیا ظلم کرے
خودکشی کن